اللہ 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 طلع البدر علينا من ثنية الوداع وجب الشكر علينا ما دعا لله داعي. طلع البدر علينا من ثنية الوداع وجب الشكر علينا ما دعا لله داعي ما دعا لله داعي. لا جواب لا جواب لا جواب لا جواب کہ میرے إني يا ريح الصبا يوما إلى أرض الحرام بل السلام روضة فيها النبي المحترم ووجهه شمس الضحى من خده بدر الدجى من ذاته نور الهدى من كفه بحر الهمم قرآنه برهاننا نسخا لأديان مضى قرآنه برهاننا نسخا لأديان مضى إذ جاءنا أحكامه كل الصحف صار العدم. اللہ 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 جب سمیہ نے دین کا کلمہ پڑھا پھر بجہل لعین کا برچا لگا خون اسلام میں سب سے پہلا بہا پھر سمیہ نے دل سے ہے دی یہ صدا میرا دل میری جان تجھ پہ قربان ہے تو سلامت رہے اے رسول امین کے میرے آقا کا کوئی جواب نہیں میرے مولا کا کوئی جواب نہیں يا رحمة للعالمين أدركني زين العابدين يا رحمة للعالمين أدركني زين العابدين ملبوس أيدي الظالمين في الموكب والمزدهم والمزدهم والمزدهم